پيارا ٻارو! اڄ جي اکر جو نالو ڃ، بنيادي لفظ ڄڃ. هي اهڙو اکر آهي، جنهن جي آواز سان ڪو به اهڙو لفظ نه آهي، جنهن لفظ جي شروعات هن آواز سان ٿئي. پر سنڌيء ۾ نعمت نالي کي نعمت به چوندا آهن. آواز ڃ، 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 ڃا، ڃو، ڃئو، ڃون، ڃي، ڃئي، ڃي. هي آواز نون غني وارا آهن، جيڪي وات سان گڏ نڪ مان به نڪرندا آهن. ن، ڃ، ڃ، ڃا، ڃي، ڃئي، ڃي، ڃو. وڌيڪ سنڌي پڙهڻ جي لاء ۽ سکڻ جي لاء يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو کي فالو ڪندا هن وڊيو کي لائيڪ ڪندا شيئر ڪندا فالو ڪندا يوٽيوب تي سنڌي ايجوڪيشن نائنٽي ٽو کي فالو ڪندا.